السلام عليڪم منهنجا پيارا ڀائرو اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جاٿي به رهندو خوش رهندو آباد رهندو الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي جاٿي به هجو خوش هجو آباد هوندو منهنجا پيارا ڀائرو اڄ اسان ڪائنڊ ماسٽر جي جيڪا آهي ٽين ويڊيو ۾ آيا آهيون اڄ اسان جي جيڪا هي ٽين ويڊيو آهي خير سان توهان ڀائرن کي اسان سيکاريون ٿا ان جو مڪمل ڪورس توهان هن جو مڪمل ڪورس ڪجو هن مان ضرور فائدو وٺجو هي وڊيوٽنگ وڊيو ايڊيٽنگ ڪرڻ جو هي مڪمل ڪورس آهي توهان ڀائرن جي لاء مان آندو آهي خاص ڪري جيڪي منهنجا نوجوان جيڪي ڀائر آهن جيڪي هن منهنجا دوست حضرات جيڪي چون ٿا ته معنيٰ اسانکي وڊيو ايڊيٽنگ ڪرڻ نٿي اچي ته هن وڊيو ۾ هي منهنجو ڪورس جيڪو آهي معنيٰ ڪائنڊ ماستر جي حساب سان اگر توهان هڪ چڪر به ڪيو ته انشاء الله توهان کي مڪمل ڄاڻ اچي ويندي ته وڊيو ايڊيٽنگ ڪيئن ڪئي ويندي آهي توهان ماسٽر ٿي ويندو وڊيو ايڊيٽنگ ڪرڻ دا توهان کي ڪڏهن به معنيٰ ڪاٿي به توهان نٿا مجهي سگهو اگر هي منهنجو ڪورس ڪندو منهنجي اها گارنٽي آهي توهان غور سان اگر هي ڪورس ڪندو ته انشاء الله توهان ڪاٿي به نٿا مجهي سگهو هي منهنجو اگر ڪورس ڪيو ته هلو توهان کي وٺي ٿا هلون پنهنجي وڊيو جي طرف توهان کي سيکاريون ٿا ته وڊيو ايڊيٽنگ ڪيئن ڪئي ويندي آهي سڀ کان پهريان اسانکي هتي سليڪٽ ڪرڻي آهي هڪڙي وڊيو مثلاً هي جيڪو آپشن لکيو پيو آهي ڪريئيٽ نيو اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي وري هتي اسانکي آپشن ملندو ون سڪس نائن جو هي جيڪو آپشن آهي يوٽيوب جي وڊيو اسان هن کي اوڪي ڪنداسين وري هلڪو اسان هن کي ٽچ ڪنداسين هتي لکيل آهي نيڪسٽ اسان هن کي نيڪسٽ ڪنداسين اسان جيئن هن کي نيڪسٽ ڪيو ته هتي اسانکي جيڪو آهي هڪڙي پنهنجي گيلري مان ڪا وڊيو کڻڻي آهي اسانکي مان هتو هڪڙو جلد سان جلد پنهنجي وڊيو کڻي پيو وٺان پوء توهان کي ڏيکاريان پيو ته وڊيو ايڊيٽنگ ڪيئن ٿيندي مان هتان هڪڙي وڊيو سليڪٽ ڪيان پيو پنهنجي هاڻي مثلاً جي هي وڊيو آهي مان هن کي سليڪٽ ڪيان پيو هتان هاڻي فرينڊ هي مان وڊيو پنهنجي سليڪٽ ڪئي آهي مان هن کي اوڪي ڪندس هاڻي هي وڊيو آهي توهان ڏسو پيا هن وڊيو کي مان توهان کي هلائي ڏيکاريان توهان کي مثلاً هي وڊيو آهي مان هن کي پلي ڪيان پيو ڏسو توهان مان هي جنهن مهل مان رڪارڊنگ ڪئي آهي ته هي ڏسو توهان کي نظر ايندو هوندو ته مان هن بٽڻ دٻايو آهي وڊيو جو ته منهنجي هي رڪارڊنگ ٿئي پئي هي ڏسو هاڻي توهان چوندو ته يار هيو آپشن اسان ڪيئن ختم ڪيون معنيٰ جيڪا هي وڊيو جو آپشن جيڪو آهي هي اسان جيڪا هي رڪارڊنگ ڪيون پيا اهو آپشن اسانکي ختم ڪرڻو آهي ته اسانکي هي جيڪو آپشن آهي هي ڊليٽ ڪرڻو آهي سڀ کان پهريون توهان هن کي هلڪو اهو هتي بيهاريندو جاٿي توهان ڏسو توهان سمجهو ته معنيٰ جتان اسان ڳالهائڻ شروع ڪيو آهي اتان ئي اسانجي جيڪا آهي وڊيو اسٽارٽ ٿيڻ کپي جيئن مثلاً هلڪو هن کي اسان ائين ڪنداسين هتي هاڻي هتان اسان ڳالهائڻ شروع ڪيو آهي هاڻي هيڏانهن وارو پاسو جيڪو آهي اسانکي ختم ڪرڻو آهي هي جيڪو آهي اسانکي هي پاسو ختم ڪرڻو آهي اسان ڪيئن ڪنداسين اسان هلڪو هن کي جيڪا آهي وڊيو جي جيڪا لڪير آهي اسان هن کي هلڪو ٽچ ڪنداسين هتي توهانکي آپشن ملندو ڪينچي جو مٿي آپشن توهانکي ملندو اسان هن کي اوڪي ڪنداسين اسان جيئن هن کي اوڪي ڪيو ته هي طرح طرح جا اسان وٽ جيڪي مٿو آپشن نظر اچي ويندا هاڻي سڀ کان پهريون پهريون جيڪو آپشن آهي توهانکي نظر ايندو توهان هن کي هلڪو ٽچ ڪندو ته هيڏانهن وارو پاسو جيڪو آهي هيڏانهن وارو پاسو جيڪو آهي هي ڪٽ ڪٽ ٿي ويندو معنيٰ جيڪو اسانجو ايڪسٽرا معنيٰ غلط جيڪا سائيڊ آهي اها اسانجي ختم ٿي ويندي هاڻي مثلاً هي اسان قينچي کي اوڪي ڪيوسين هاڻي سڀ کان پهريون مٿي جيڪو آهي اسان هن کي اوڪي ڪنداسين هاڻي فرينڊ توهان جيئن ڏسو هيڏانهن وارو جيڪو سائيڊ هئي جيڪا غلط هئي اسانجي اها سڀ معنيٰ ڪٽ ٿي وئي هاڻي مان توهان کي اسٽارٽ ڪري ڏيکاريان پيو ويڊيو هاڻي هي ڏسو فرينڊ هي جيڪو اسانجو غلط جيڪو هو اهو معنيٰ سڀ ختم ٿي ويو توهان ڏسو پيا ڏسو هاڻي هي اسانجي مڪمل ويڊيو آهي معنيٰ هاڻي وري توهان کي هي اڳتي ٿوري وڊيو مان هلائي ڏيکاريان اگر خدا نخواسته اسانکي ڪو وچ ۾ اسانجو جيڪو لفظ جيڪو آهي غلط ٿي ٿو وڃي ته اهو وچ وارو اسان معنيٰ ڪيئن ڪٽ ڪنداسين اسان وچ وارو جيڪو لفظ آهي اهو اسان معنيٰ ڪيئن ختم ڪنداسين سڀ کان پهريون توهان کي مان هيڏانهن واري سائيڊ وارو ڏيکاريان ته هي اسانجو ٿي ويو وچ وارو پوء مان توهان کي ڏيکاريان پيو في الحال مان توهان کي هي سائيڊ وارو ڏيکاريان هي آخر وارو توهان کي ڏيکاريان هاڻي فرينڊ ڏسو هي هي جيڪو آهي هاڻي اهو پارٽ اسانکي هيڏانهن وارو ڪٽڻو آهي توهان کي ڏيکاريان پيو ڏسو هي هاڻي جيئن مان هي رڪارڊنگ بند پيو ڪيان هي آپشن اسانکي ڪٽڻو آهي معنيٰ هي ان کي ختم ڪرڻو آهي اسان ڪيئن ختم ڪنداسين هاڻي جاتي سمجهو توهان معنيٰ ڳالهائڻ جيڪو آهي توهان بند ڪيو آهي جيئن مثلاً هاڻي هي هتي آهي هتي اسان کي معنيٰ جيڪو آهي نه هي ڪٽ ڪرڻو آهي هيڏانهن وارو پاسو جيڪو آهي اسان کي ختم ڪرڻو آهي اسان ڪيئن ڪنداسين هلڪو هن کي ٽچ ڪنداسين هتي جيئن اسان هن کي هلڪو ٽچ ڪيو ته مٿي توهان کي قينچي جو جيڪو آپشن نظر ايندو اسان هن کي اوڪي ڪنداسين هتي وري توهان کي جيڪو آهي نه آپشن ٻئي نمبر تي اچڻو آهي هاڻي ٻئي نمبر جيڪو هي آپشن آهي پهريون اسان مٿيون سکيوسين هاڻي وري نيڪسٽ وري جيڪو هيٺ ٻيو نمبر آهي اسان هن کي ڪنداسين هلڪو هن کي ٽچ ڪنداسين اسان جيئن هن کي هلڪو ٽچ ڪنداسين ته توهان ڏسو پيا هيڏانهن واري جيڪا هي سائيڊ آهي اها ختم ٿي وئي جيڪا اسان بند پيا ڪيون هاڻي مان توهان کي پلي ڪري ڏيکاريان. هاڻي ڏسجو توهان هيڏانهن واري جيڪا هي سائيڊ اسان جي جيڪا آهي ختم ٿي وئي آهي هاڻي اسان جي هاڻي توهان ڏسو هي ڏسو هاڻي جيڪو اسان معنيٰ ڪٽ پيا ڪيون اهو اسانجو جيڪو آپشن جيڪو آهي ان مان ختم ٿي ويو آهي هاڻي اسانجي ويڊيو جيڪا آهي معنيٰ صحيح ٿي وئي آهي هاڻي وري اسان سکنداسين اگر اسانجي ڏسو هي وچ ۾ جيڪو آهي پارٽ اهڙو ڪو غلط ٿي ويو آهي لفظ يا اهڙي ڪا جيڪو ڳالهائڻ اسانجو غلط ٿي ويو آهي ته اسان وچ ۾ اسان ڪيئن ختم ڪنداسين اهو مان توهان کي سيکاريان پيو ته هي وچ واري جيڪو سائيڊ آهي اسان کي اهو معنيٰ ڪيئن ڪٽڻ ڪرڻو پوندو مثلاً وچ ۾ ڪو اسان جو لفظ جيڪو آهي اسان کي غلط ٿي ويو آهي اسان ان کي معنيٰ ڪيئن ختم ڪيون مثلاً مان ڏيکاريان توهان کي هي ڏسو مان هي هٿ مٿي پيو کڻان اهو معنيٰ ختم ڪرڻو آهي اسان کي اسان هن کي هتي بيهارينداسين هي جيڪو آپشن توهان کي لڪير جو آپشن ملندو توهان هن کي هتي بيهاريندو وري هن کي هلڪو ٽچ ڪندو هتي سڀ کان پهريون اسان هلنداسين ڪينچي جي آپشن ۾ وري ان جي هيٺان توهان کي ٽئين نمبر تي هي آپشن ملندو اسان کي اهو هاڻي ڪم ڪرڻو آهي اسان هاڻي هن کي هلڪو ٽچ ڪنداسين اسان جيئن هن کي هلڪو ٽچ ڪيو ته ڏسو پيا توهان هي اسان جي ويڊيو جيڪا آهي ٻن حصن ۾ جيڪا ورهائجي وئي آهي هاڻي هيڏانهن وارو پاسو جيڪو الڳ ٿي ويو آهي ۽ هي الڳ ٿي ويو آهي هاڻي مثلاً هي وچ ۾ اسان جي ويڊيو جيڪا آهي خراب آهي اسان کي هي ڏسو هي جو هٿ کڻان پيو مان اهو ڪٽڻو آهي اسان کي هاڻي هيستائين آهي هيستائين مون کي هتي بيهارڻي آهي لڪير هاڻي هي اسان جو هاڻي هيڏانهن وارو پاسو جيڪو آهي وچ وارو هي اسان کي جيڪو آهي نه ختم ڪرڻو آهي بند ڪرڻو آهي معنيٰ هي ڊليٽ ڪرڻو آهي اسان کي هاڻي اسان لڪير هتي بيهارينداسين هلڪو هن کي ٽچ ڪنداسين هتي جيئن اسان هن کي هلڪو ٽچ ڪيو ته هتي جيڪو آپشن توهان کي وري ملندو قينچي جو هي قينچي جو آپشن توهان کي ملندو هاڻي وري توهان کي مٿي جيڪا آهي وڊيو جيڪا مٿيون آپشن ملندو اسان کي هن کي هلڪو ٽچ ڪرڻو آهي اسان جيئن هلڪو ٽچ ڪيو ته هي ڏسو پيا توهان وچ واري جيڪا اسان جي جيڪا غلط وڊيو هئي اها هاڻي ختم ٿي وئي اسان جي هاڻي هي جيڪو وچ وارو ڏسو پيا توهان جيڪو پارٽ هو جو مان مٿي هٿ پيو کڻان اهو جيڪو آهي نه معنيٰ ختم ٿي ويو هاڻي توهان کي مان هلائي ڏيکاريان ڏسو هاڻي هي جيڪو آپشن هو منهنجو ويچارو ختم ٿي ويو توهان ڏسو ويڊيو هي منهنجي برابر ٿي وئي فرسٽ ڪلاس ويڊيو ٿي وئي هي ويڊيو اسان جي ٿي وئي ٺيڪ آهي فرينڊ اهو آپشن توهان کي مان سيکاريو انشاء الله نيڪسٽ وري جيڪا ٻي ويڊيو هوندي ان ۾ وري ٻيو آپشن توهان کي مان سيکاريندس معنيٰ هي مڪمل ڪورس توهان ڪندو ته انشاء الله توهان کي ان مان ڏاڍو فائدو ملندو توهان ايترا ماهر ٿي ويندو جو توهان ٻين کي به سيکاري سگهو ٿا هي اگر منهنجو ڪورس توهان هڪ چڪر منهنجو ڪورس توهان ڪندو ته انشاء الله اميد آ الله ۾ توهان ٻين کي به وڊيو ايڊيٽنگ جو ڪورس سيکاري سگهو ٿا ۽ هن وڊيو ايڊيٽنگ مان توهان پئسا به ڪمائي سگهو ٿا ائين ناهي ته خالي توهان جي ڪم جي ناهي هي به هڪڙو اسڪل آهي توهان جي لاء معنيٰ هڪڙو هن مان توهان به پئسا ڪمائي سگهو ٿا پنهنجي ڪنهن کان وڊيو معنيٰ معنيٰ وٺي ڪري توهان ايڊيٽنگ ڪري توهان ان کي ڏئي سگهو ٿا آرام سان پنهنجي موبائل تي ئي هاڻي انشاء الله نيڪسٽ وري جيڪا ٻي وڊيو ايندي توهان اها ڏسجو زندگي رهي ته ٻي ڪنهن وڊيو ۾ توهان سان ملنداسين منهنجي هڪڙي رڪويسٽ آهي توهان ڀائرن کي ته هي منهنجو چينل توهان ضرور سبسڪرائب ڪجو انشاء الله نيڪسٽ وري ٻي ڪنهن وڊيو ۾ توهان سان ملنداسين اوڪي خدا حافظ.